ساݙی جھوک تے آ، متاں مینہہ تھیوے۔ تیݙے ناں تے بارش عاشق ہے، ساݙی جھوک تے آ، متاں مینہہ تھیوے۔ تے تیݙی چپ توں کال کریہہ ویڑھے، لب چول الا، آکھو الا، الا، لب چول الا، متاں مینہہ تھیوے۔ تے ہاں مٹھے تانگھ دی تریہہ کولوں، ہاں کھول الا، متاں مینہہ تھیوے۔ وے اساں راکب منگ منگ تھک پئے ہیں، منگ آپ دعا، متاں مینہہ تھیوے۔ پہلے شعر کوں سݨیندا پیاں، کنجوسی کوئی نہ کریسی، رلا کے تاڑی۔ تشریف گھن آسن جناب محترم ظفر عدم صاحب، لسٹ لمبی ہے، مختصر تے سوہݨا سوہݨا کلام تہاݙے ناویں کریسن۔ جیویں ڈاکٹر صاحب آکھیے کہ شاعر کوں تہاݙی محبت دی ٻہوں ڈھیر ساری لوڑ ہوسی اور او محبت تہاݙی داد ہوسی۔ السلام علیکم۔ میکوں آݨ پھپھڑدا ݙیکھے، لحظہ میݙے نال الاوے۔ میکوں آݨ پھپھڑدا ݙیکھے، لحظہ میݙے نال الاوے۔ کھوہ دا پاݨی جھکا تھی ڳئے، اوکوں آکھو جھاتی پاوے۔ اور میں نی ونگاں شنگاں پیندی، میں نی ونگاں شنگاں پیندی، او آوے تے آݨ پواوے۔ کھوہ دا پاݨی ݙاڈھا تسے، کھوہ دا پاݨی ݙاڈھا تسے، اوکوں آکھو پیر پساوے۔ اساں لٹھے ایں ڳالھوں درباریں تے ہیں راہندے۔ جنگل دے وچ بندے ساݙا روز شکار کریندن۔ اساں لٹھے ہیں ڳالھوں درباریں تے ہیں راہندے۔ جنگل دے وچ بندے ساݙا روز شکار کریندن۔ جیڑھے ݙینہہ دا کندھلی اتے پاݨی بھر کے رکھیم، انہی کولوں پکھنوں میݙے نال پیار کریندن۔ اور دشمن کوں میں روک ݙتا ہے کݨ تے وار کرݨ توں۔ دشمن کوں میں روک ݙتا ہے کݨ تے وار کرݨ توں۔ اینجھا کم تاں میݙے اپݨے گھاٹے یار کریندن۔ ہک شعر کہ اساں ہیں جو تیݙے دڑکے سبھے چپ کر کے سہہ ویندوں۔ اساں ہیں جو تیݙے دڑکے سبھے چپ کر کے سہہ ویندوں۔ اساݙے بعد تیں جیویں کݙاں۔